میرا حق تھی ڳئے سئیں۔ کہ ونڄݨ دے پچھوں نہ لڳے۔ اڄ وینداں میں اپݨے مامے کوں، آہداں میکوں حق نہ تے ݙیوے، میرے خود چھی ݙیہاڑے ستا پیا رہ ڳیا کھٹ دے اتے۔ السلام علیکم ماما۔ وعلیکم السلام۔ ماما، میکوں حق گھنا ݙے بس، ڄل۔ کائیں کنوں ڄل؟ میرا حق ماری کھڑے نے۔ او کوئی وݙا بدمعاش آیا پئے۔ اچھا۔ او وگھے دے پچھوں لڑیا پئے۔ کیڑھا بدمعاش ہے، ڄل تاں سہی۔ پتہ نہیں کوئی بلوچ ملوچ ہے، پتہ نہیں کون ہے۔ ڄلدے نہیں سے پئے۔ او لڑیا پئے میکوں نک تے، زمین پورا میرا تباہ کیتی کھڑے۔ ہݨ حالانکہ ہک وگھا ہے اوندا۔ ٹھیک ہے، تے پورے میں زمین اتھے چھڑوائی کھڑے، پورا دیرہ کوٹھی تے قبضہ کیتی ٻیٹھے۔ ایہو کروا ݙے، میکوں حق گھنوا ݙے یار۔ سئیں، ٹینشن نہ کر، ڄلدے نہیں سے پئے۔ اللہ رحمت کریسے۔ گھتیے نے۔ اے کائیں ماری، دھک کائیں ماری؟ اے ہنے مارے، پالٹی گھن تے آئے وݙے زور دی۔ اچھا۔ تے آ تے وگھے تے قبضہ کر تے ٻہہ ڳئے۔ یار، کوئی فیصلہ نہیں آیا ہن، ہاں۔ السلام علیکم۔ وعلیکم السلام، کیا حال ہے بھائی جان؟ ٹھیک، الحمدللہ، تساں ݙیو حال۔ اے کیا تھی ڳئے سئیں؟ اے ساݙے بندے نال سئیں زیادتی تھئی پئی ہے۔ اچھا۔ زین خان جتل بلوچ ہے۔ صحیح ہے۔ اے اوندی زمین وی کھس گھدے۔ صحیح ہے۔ تے ناانصافی وی کیتے۔ ٹھیک ہے۔ تاں اے اساں فیصلہ چا تے آئے ٻیٹھے سے، ایں کوں تساں اپݨا حق گھنا ݙیو۔ تہاݙی مہربانی۔ چوکھی تھی زمین ہے تہاݙی؟ زمین میݙی ہے ٹوٹل 17 وگھے تے ہک وگھے دے پچھوں رولا پیا پئے۔ ہک وگھے دے پچھوں؟ ہاں، ہک نہ، اے ݙساؤ، او وگھا تہاݙا ہے یا اوندا ہے؟ او وگھا 4 سال تھی ڳئے میں رہیندا کھڑاں۔ اچھا۔ ٹھیک ہے، تے او وگھے دا رولا ایہو کجھ ہے جو بھئی او آہدے جو بھئی میں رکھݨی ہے تے میں رکھݨی ہے۔ یعنی کہ زبردستی قبضہ کیتی کھڑے تیری زمین تے۔ قبضہ کیتی کھڑے۔ چلو ٹھیک ہے، تیکوں انصاف گھنا ہے۔ ہاں۔ منشی، کون ہے سئیں او بندہ؟ زین جتل سئیں بلوچ۔ زین خان جتل ہے، اوکوں ونڄو سݙ آؤ۔ ٹھیک ہے، ونڄو۔ حال ݙے، قبضہ جو کیتے تے ہݨ رہیندا کھڑیں، ایہو کریندا کھڑیں۔ ہاں، اے ݙیکھ گھن۔ ہݨ توں ایہو کم بس چھکی رکھ ابا۔ انشاءاللہ چھکی رکھ۔ ہاں، زمین جیڑھی اپݨی ول آئی ہے۔ ہاں، اے ݙیکھ گھن، ہݨ زمین اپݨی ول آئی ہے، ٹینشن کشا دی نہ گھنی۔ ٹھیک ہے نا، بس دل لا تے کم کر ݙے ابا۔ ہاں، ساکوں روز چکر نہ لاوݨا پوے ہݨ۔ سردار صاحب سݙیندے پئے۔ کیڑھا سردار صاحب؟ سردار صاحب خان۔ کتھاں ٻیٹھے؟ کوٹھی اچ۔ چلو سئیں، آ سئیں گاڈ اڑیں ڄلدوں، پتہ نہیں کیا آہدے ہو سردار۔ جی ہاں سئیں، ڄلو، ڄلو۔ چلو ڄلو سئیں۔ کوئی رولا تاں کائنی ابا؟ رولا تاں ہے۔ کتھاں ٻیٹھا وا زمیندار تہاݙا؟ کتھاں ٻیٹھا سئیں؟ ڄلو، ڄلو۔ سئیں، بندہ سݙویندے پئے، 2 منٹ۔ بندہ آ ڳئے۔ آ ڳئے نا؟ جی۔ ٹھیک ہے، آوݨ ݙیو۔ السلام علیکم سردار صاحب۔ وعلیکم السلام سئیں خان صاحب۔ کیا حال ہے سئیں؟ ٹھیک ہے، الحمدللہ، تساں سݨاؤ، ٹھیک ہے؟ ایہو بندہ ہے سئیں؟ جی ہاں، جی ہاں۔ سائیڈ تے۔ جی ہاں۔ تہاݙے نال بس ہے۔ ادھر تھی بس۔ کیویں سݙواوݨ سئیں سردار صاحب ساکوں؟ سئیں، معذرت چاہندوں۔ اے غریب آ ڳئے، ہݙیاں پسلیاں تروڑی ودے۔ سردار صاحب زمین۔ ایویں ہک منٹ ڳالھ ساݙی سݨو چا۔ او ہݨ ودا ٻیٹھے غریب ہاں میں، 17 وگھے زمین ہے، ہک وگھا ہے میݙا، او قبضہ کیتی کھڑے زین خان۔ تہاݙے ناں کنے جو بھئی اے قبضہ کیتی کھڑے، ہݙیاں پسلیاں تروڑی ودے، ماشاءاللہ خون وی یعنی کہ زخمی تھیا ودے۔ ہݨ کیا رہے؟ فیصلہ تہاݙے حق اچ ہے، ٹھیک ہے نا؟ تہاݙے حق اچ ہے، ٹھیک ہے نا؟ تریجھا سال اساں زمین ݙتی کھڑا سے کو مستاجری۔ ٹھیک ہے۔ تے ہݨ پنجواں سال ویندا پئے کوں۔ صحیح ہے۔ نہ ساکوں مستاجری ملی ہے، نہ کشا ملے۔ میݙے گارڈ کوں جو پتہ لڳے، ولا آئے ݙٹھے سی، ولا ایں کوں ڳالھیں ایہو کیتے نے۔ ولا میکوں ایں آکھے، ولا اساں ڳئے سے، میݙے نال چڑھ پئے۔ اے ڳالھ کیا آہدے ٻیٹھن سے؟ ایویں ڳالھ ہے؟ اے ڳالھ ہے ایویں جو بھئی میݙے کنے آئے کنے اے پالٹیاں گھن تے امدا رہ ڳئے، ݙکھویندا رہ ڳئے زمین۔ صحیح ہے۔ جیڑھے ویلے زمین ݙکھویندا رہ ڳئے، میکوں میݙے نوکر آکھے جو بھئی ایویں ڳالھ ہے، پالٹیاں امدیاں کھڑن۔ جو بھئی زین خان بلوچ ہے کئی۔ میں آکھیا چلو ٹھیک ہے یار، ڳالھ کر گھندوں۔ اے میݙے کنے آوے آ پیا، میݙے کنے ٻاہے تھی ویا اتھیں کر، میں ایندے مستاجری ݙیواں، سارا کجھ ݙیواں، لیکن زمین ایندے حق نہیں امدی پئی۔ زمین اے ساݙی ہے، ایندا جیڑھا وگھا پئے نا، او پروں کھنڈر والی سائیڈ تے پئے۔ او بٹھیاں والا؟ جی ہاں۔ سئیں، او آہدے ٻیٹھن جو بھئی ساݙے کنے آوے، تہاݙی غلطی ہے تہاݙی جو بھئی اوندی مستاجری ٹائم تے نہیں ݙتی تساں۔ مستاجری اوندے گارڈ کوں تساں دھمکیاں۔ اوں کنوں پچھو، ہک منٹ چپ کرو۔ ہاں سئیں، تہاکوں دھمکیاں ݙیندے رہ ڳئے۔ سئیں آہدن جیڑھا کجھ کرݨو کر گھنو، زمین کاں ݙیساں۔ یار، انہاں دا زمین انہاں دی سنڄ پئی، اساں رہیندے کائنی سے کھڑے، وگھا انہاں دا اتھائیں پئے تھیا، اساں اے وگھا ساݙے تے قبضہ کیویں تھیندا پئے؟ اے تاں ݙیکھو نا ولا تساں۔ سردار صاحب، ایویں تاں نہ کرو نا ولا۔ ٹھیک ہے سئیں، تہاݙا فیصلہ مکیندے پئے سے، بھئی جان ڳالھ ایویں، او غریب ہے، اوکوں رہاوݨ ݙیو۔ او آہدے جو بھئی میݙا آپ دا وگھا ایہو ہے، تہاݙے ناں آہدے تہاݙا وگھا او پئے۔ تہاکوں زیادہ ترس آندا پئے، توں اپݨے پاسوں ساکوں ݙے چا، اساں دی چھوڑ ݙیندوں۔ ٹھیک ہے بھئی جان، اوندا وگھا تساں چھوڑ ݙیو۔ ہاں، تساں میݙے پاسوں جیڑھا بٹھیاں والا ہے، ایکڑ پئے۔ بٹھیاں والا کیا کرے تساں؟ بٹھیاں کیا کرے تساں؟ چلو یار، اے کھجیاں والا، اے فرنٹ کھجیاں والا پیا نہیں ایکڑ۔ اساں گھنسوں تاں فرنٹ گھنسوں، نہ کائنا گھنسوں، نہ سر زمین ہے۔ جی ہاں، پاݨی کائنی آندا اتھاں۔ ٹھیک ہے سئیں، او میݙی جیڑھی جاہ بھری کھڑی ہے نا، مکان بھریا کھڑے، کوٹھی بھری کھڑی ہے، فرنٹ دکان ہن، او سارا تہاݙے ناں تھی ڳیا۔ تے ایں غریب دا ترس کھاؤ، ایندی غریب دی زمین تے قبضہ کرݨ دوبارہ نہ ونڄائے۔ ٹھیک ہے خان صاحب، ہݨ جیویں تہاݙی رائے ہووے، بس فرنٹ گھنسوں تاں فرنٹ گھنسوں، نہ تاں نہیں گھنسوں۔ سئیں، اساں آکھ ݙتے نا، او فرنٹ تہاݙا ہے، کا ٹھیک ہے۔ اے ݙیکھ گھنو، میݙی زمین دے چو چفیروں اے بندہ نہ آسی۔ کائنا ہوسی، بالکل۔ سݨدے ٻیٹھو سئیں، مہربانی کرے، غریب بندہ ہے۔ اپݨا حق مل ونڄے تاں کائنا ہوسی۔ ٹھیک ہے، تہاکوں تہاݙا حق مل ڳئے، اوکوں تہاݙا حق مل ڳئے، ٹھیک ہے۔ زمین دے بارے کوئی ولا دوبارہ، یعنی کہ کوئی ٻنے دے اُتے چھلڑ پلڑ، اے کوئی کم نہ ہووے۔ کائنا ہوسی۔ ٹھیک ہے، نہ میرے نوکرے کوں تنگ کرنے۔ بس ہݨ صلح کرو، تساں مہربانی کرو، اٹھو گکی پاؤ، دعا خیر کرو، صلح۔ ہݨ اٹھو، صلح کرو، گکی پاؤ۔ ٹھیک ہے، ٹھیک ہے، صلح کرو خان صاحب۔ گکی پاؤ۔ بھرا، بھرا۔ ٹھیک ہے جی۔ ٹھیک ہے سردار صاحب۔ ٹھیک ہے، ٹھیک ہے جی۔ ٹھیک ہے ماما سئیں، حق مل ڳئے۔ ہاں ماما، حق مل ڳئے۔ ٻہو سئیں، ٻہو خان صاحب، ٻہو۔ سردار صاحب وی ظلم نہیں کریندے، غریب بندے ہن۔ سردار صاحب، میری ڳالھ سݨ، تریجھا سال آ اساں مستاجری پہلے ݙیندا ہا۔ اچھا۔ توں تھوڑی ݙیندا ہا، بھاویں زیادہ ݙیندا ہا، تاں گھن گھندے، چلو غریب ہے۔ تے چوتھا پنجواں سال کوئی ݙیندا کائنا۔ چلو ہݨ بس تہاݙی صلح تھی ڳئی ہݨ۔ کجھ پتہ لڳے، ایون میکوں نہ کہ۔ دھمکیاں ݙیندا جوان۔ اچھا۔ جی ہاں، کوئی او حالت کنوں غریب لڳدا پئے، کیویں تہاکوں دھمکیاں ݙیندا سئیں، ہاں۔ ول پچھ ہی نہ۔ چلو ٹھیک ہے، بس ہݨ تہاݙا فیصلہ تھی ڳیا نا؟ ٹھیک ہے، خدا حافظ، تہاکوں اجازت۔ ٹھیک ہے، بس مہربانی سئیں۔ ٹھیک ہے، خدا حافظ۔ ݙٹھے وے سئیں، فیصلہ مکمل تھی ڳیا۔ ٹھیک۔ السلام علیکم ویور، جو بھی اے ہک جیڑھا ٻنے دے اتوں لڑ پمدن یا ایہو کار کریندن، اے نہ لڑیے کرو، اے لڑݨ بند کرو۔ اور جیندا حق ہے نا، اللہ تعالیٰ اونکوں حق گھنا تے ݙیندے۔ ٹھیک ہے، ساݙا حق ہے، او ساکوں مل ڳئے۔ ٹھیک ہے، جیڑھا اے ٻنے دے پچھوں لڑدے نا، اے ٻنے دے پچھوں لڑݨ بند کر ݙیوݨ۔ اے سپیشل ویڈیو اتے واسطے بݨ ڳئے، جیڑھا لوگ ٻنے دے پچھوں لڑ پمدن۔ ٹھیک ہے، ٻنے دے پچھوں نہ لڑے کرو، اے کیڑھا آپاں نال چا تے ونڄݨے۔ اے اتھائیں پئی راہوݨی ہے اور ہیندے وچ وی دفن تھیوݨے۔ بالکل۔ باقی فقیری منڈا 786۔ اڳلی ویڈیو چ ملسوں۔